میں شعراء دا، ادیباں دا، دانشوراں دا، تخلیق کاراں دا سہارا گھدم آ تے میں یار ہیں طریقے نال اے ڳالھ جیڑھی ہے، اے اڳوں تے سفر کریندی رہسے۔ تے بلال سئیں دی فرمائش ہئی جو بھئی ہک کلام جیڑھا ہے ترنم نال، عاشق بزدار سئیں دی نظم ہے، اوں نظم دا ناں ہے وچن، اوندی دھن جیڑھی ہے استاد ریاض راول صاحب نے بݨائی ہے، تے میں او تہاݙی بارگاہ اچ پیش کریساں۔ اے وی پیغام ہے، میسج ہے، جیویں دوستاں شاعرانہ انداز وچ پیش کیتے، میں ڳالھ مہاڑ کیتی ہے، اے وی اوہو میسج ہے، سیم، کوئی الگ تلگ میسج کائنی۔ اے روہی تھل دامان ساݙا، ہے عزت ساجھ نشان ساݙا۔ اے روہی تھل دامان ساݙا۔ ایندے ٹٻڑے طور دی بھاند ݙیون، ایندے دریا آب حیات ونڈن، ایندی ریت برات پہاڑیں دی، ایندے ٹوبھے کھیر دی چس ݙیون۔ اے روہی تھل دامان ساݙا۔ ایندے لئی لاݨے لکھ ناز کرن، اتھ مور ملخ پرواز کرن، اتھ پھوڳ پھلی کھپ کھار کنڈی، رل جھمراں پاون پیار دیاں۔ اے روہی تھل دامان ساݙا۔ عزیزو، اتھ ڄالیں ہر ہک راہی کوں سݙ پیلھوں دی سوغات ݙیون، ہر بھٹ دے نال کرئیں ݙسدے۔